اعوذ باللہ من الشیطان الرجیم أعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم بسم الله الرحمن الرحيم الف پیش او ألف پیش او با پیش بو با پیش بو تا پیش تو تا پیش تو ثا پیش ثو فا پیش فو جیم پیش جو جیم پیش جو حا پیش حو حا پیش حو خا پیش خو خا پیش خو ہاں اس کو الف پیش او کھینچ کے نہیں پڑھنا، با پیش بو کھینچنا نہیں ہے، صرف الف پیش او اور الف پیش او، با پیش بو، تا پیش تو، اس طرح مجہول بھی نہیں پڑھنا بلکہ معروف پڑھنا ہے۔ دال پیش دو، دال پیش دو ذال پیش ذو، دال پیش دو را پیش رو، را پیش رو زا پیش زو، زا پیش زو سین پیش سو، سین پیش سو شین پیش شو، شین پیش شو صاد پیش سو، صاد پیش سو ضاد پیش دو، ضاد پیش دو طا پیش تو، طا پیش تو ظا پیش ظو، وا پیش وو عین پیش عو، عین پیش عو غین پیش غو، غین پیش غو فا پیش فو، فا پیش فو قاف پیش قو، قاف پیش قو کاف پیش کو، کاف پیش کو لام پیش لو، لام پیش لو میم پیش مو، میم پیش مو نون پیش نو، نون پیش نو واو پیش وو، واو پیش وو ہا پیش ہو، ہا پیش ہو یا پیش یو۔ یا پیش یو یہ آدھے آدھے حروف لکھے ہوئے ہیں، ان کو آپ صحیح سے پہچان کے پڑھ لینا، آ جائے گا انشاءاللہ۔ اب ملا کے پڑھتے ہیں۔ الف پیش او، الف پیش او با پیش بو، با پیش بو لام پیش لو، لام پیش لو ابولو، ابولو ابل، ابل ہاں اوبولو نہیں پڑھنا بلکہ ابولو پڑھنا ہے۔ میم پیش مو، میم پیش مو را پیش رو، را پیش رو دال پیش دو، دال پیش دو مرد، مرد مرد، مرد جیم پیش جو، جیم پیش جو را پیش رو، را پیش رو فا پیش فو، فا پیش فو جروف، جروف جرف، جروف سین پیش سو، سین پیش سو را پیش رو، را پیش رو فا پیش فو، فا پیش فو صرف، صرف صرف، صرف شین پیش شو، شین پیش سو شو، شو خا پیش خو، خا پیش خو ذال پیش ذو، دال پیش دو شخذ، شخوذ شخذ، شخوذ فا پیش فو، فا پیش فو لام پیش لو، لام پیش لو میم پیش مو، میم پیش مو فلم، فلم فلم، فلم میم پیش مو، میم پیش مو را پیش رو، را پیش رو ضاد پیش دو، ضاد پیش دو
مروغ مرغ مروغ مرغ زا پیش زو زا پیش زو را پیش رو را پیش رو فا پیش فو فا پیش فو زغف ظروف ظرف ظروف را پیش رو را پیش رو تا پیش تو تا پیش تو ثا پیش ثو فا پیش تو رتث رتوس رتث رتوس ذال پیش ذو ذال پیش رو کاف زیر کی کاف زیر کی را زبر را را زبر را ذکر ذکیرا ذکر ذکیرا ذکر ذکر یہاں الگ الگ کر کے لکھا ہے اور یہاں ایک میں ملا کے لکھا ہے، اور یہاں پہ پیش زیر زبر تینوں حرکت آ گئی ہیں نا، تو ذال پیش ذو ذو کی آواز نکلی، پھر کاف زیر کی تو ذو کی ذو کی، را زبر را ذکر ذکر، واو پیش وو وا پیش وو لام زیر لی لام زیر لی ولی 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 دال زبر دا دال زبر دا ولیدا ولیدا ولد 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 نہیں پڑھنا، واو کی آواز ولد سے، صاد پیش سو صاد پیش سو را زیر ری را زیر ری سوری سوری فا زبر فا فا زبر فا سوریفا سوریفا سوریف سوریف یہاں دیکھو اوپر لائن میں الگ الگ کر کے لکھا ہوا ہے، اب یہاں نیچے ایک میں ملا کے زبر زیر پیش تینوں حرکت، تو نون زبر نا، نون زبر نا نا کی آواز نکلی، عین زیر عی عین زیر عی عی کی آواز نکلی، نا عی نعی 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 دال پیش دو دال پیش دو نعیدو نعیدو نعید نعید یا زبر یا یا زبر یا را زیر ری را زیر ری یری یری فا پیش ثو فا پیش فو یریثو یریثو یریث یریث یا زبر یا یا زبر یا عین زیر عی عین زیر عی یعی یعی ضا پیش غو وا پیش غو یعیغ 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 اب اسے گھر میں خوب اچھے سے یاد کر لینا اور پھر سنانا۔